يقول بسيارة اجينا وتعب درب الشام، بسيارة اجينا وتعب درب الشام، الله يعين زينب عبرته بهزل. انا وانتم والحبيب علي السعد. يا الله. الأخوة الحضور، السلام عليكم ورحمة الله وبركاته. يا بعد قلبي للجميع حبيبي، فدوى روحي لكم يا بعد قلبي سيدنا الغالي تاج راسي. ربي لا تحسبها كفرة بهالسؤال، ربي لا تحسبها كفرة بهالسؤال، نيتي بس أعرف وحق أم البنين، من اجوا للدنيا صبت أعظم رسول، فرح بيهم لكن قبلهم حزين، كان يعرف بالحسن بيمن يموت، ومن رقبته بحسرة من باس الحسين. البشر من ينولد مكتوب وش يصير، إذن مكتوب الذبح فوق الجبين. البشر من ينولد مكتوب وش يصير، إذن مكتوب الذبح فوق الجبين. هالسؤال بعقلي من فترة يدور، بسورة بالقرآن أدور من سنين. يجوز راس حسين حاء من الله جاي انذبح حرف الحاء صارت ياسين. الله يحفظك. يجوز راس حسين حاء من الله جاي انذبح حرف الحاء صارت ياسين. ان شاء الله ما اطل عليكم، هي رسالتي. مشينا بلاعبي وبسياط ملفوفين، ومن كثر الضرب ما بقت عندنا متون، وبين مشينا بلاعبي وبسياط ملفوفين. تحملون شوية فدوى روحك. مشينا بلاعبي وبسياط ملفوفين، ومن كثر الضرب ما بقت عندنا متون، وبين الزلم نمشي وناس تسحل ناس، وعلى طول الطريق بزينب يشتمون، وبنات حسين طلعن كربلاء مفرعات لحد الشام حتى الناس يلتمون. قضينا الدرب كله مرافقين الصوت، وبالسجاد طاحوا وضربوا يعتون، وزينب كشفوها لحد دخول الشام حتى الماحظة وبخيالها يشبعون. إذا أحكي بعد يمكن تطق وتموت، وأول لك بعد واكتب بعد، بس كون تبكي بمجلس حسين وتدق على الراس بحيث من اللطم ما تظل فيك متون. الله. إذا أحكي بعد يمكن، الله يحفظك سيدنا، الله يحفظك. إذا أحكي بعد يمكن تطق وتموت، وأول لك بعد واكتب بعد، بس كون تبكي بمجلس حسين وتدق على الراس بحيث من اللطم ما تظل بيك متون. بس صار عكس اللي تسمعه هواي، زينب لو تشيل الخدر تطوي الكون. بس صار عكس اللي تسمعه هواي، زينب لو تشيل الخدر تطوي الكون، وبنات حسين دخل المجلس مقدرات، وزينب من حكت بس بقوا يسطنتون. دخلوا يم يزيد وعينهم عروس، دخلوا يم يزيد وعينهم عروس، ابو فاضل معلق راسه ويخافوا. الله يحفظك. دخلوا يم يزيد وعينهم عروس، ابو فاضل معلق راسه ويخافون. الله يحفظك سيدنا. دخلوا يم يزيد وعينهم عروس، ابو فاضل معلق راسه ويخافون. من اللي بيهم كفل زينب يشيل العين، تمشي بلا خدر ما تقول لي هاي شلون. من اللي بيهم كفل زينب يشيل العين، تمشي بلا خدر ما تقول لي هاي شلون. ترى من النهر من قابلوا عباس وحق زينب بزينب قام يتنخون. ترى يم النهر من قابلوا عباس وحق زينب بزينب قام يتنخون. معونه تأثرت، هذا الأمر مشكوك. ولد حيدر علي المفروض اللي يحكمون. غم ام الكتب يا زينب التسبيج، غم ام الكتب يا زينب التسبيج. زينب يا حبيل يا صوت بي يحجون، من اللي يوصل خيالك وانت خت عباس، من اللي يتجرأ ويدريك انت معون. اميرة انت ودخلت المجلس تأمرين، والشافوج قاموا بالهوى يعثرون. عذرا عذرا يا حسين اللي انكتب ما صار زينب شامخة وسابيها اللي يكتبون. الله يحفظك، الله يحفظك، الله يسلمك حبيبي سيدنا. اما الرسالة الثانية، صار اللي يحكي بالحق هالوقت منبوذ ويلحد للأسف لو ينطق بكلمة. إذا يحكي الصدق يصبح أعداء الدين ويظل من ينذكر باللسن بالشتمة. الواحد منا لازم علي بصفة يصير، علي ما يريد تلطم، رايد الزلمة. احكي الحق وإذا على الروح خلها تروح، لو آخر نفس بالدنيا تشتم. لا تجامل الباطل لو أخوك يصير، الباطل مو سهل بس لازم تهزمه. اوقف بالوجه على النار بالحق فوت، حتى الطفل على الحق لازم تعلمه. صار ايش كثر ما سامع معمم صاح يسولف بالحسين وعايف الذباح، ندري الروس كلها توزعت مرماح. الله يحفظك. صار ايش كثر ما سامع معمم صاح يسولف بالحسين وعايف الذباح، ندري الروس كلها توزعت برماح، وندري الخيم وجه الصبح كلها صياح، وندري الضوء بموت حسين كله انزاح. شوف حسين من قلبك عليه من طاح، برغم ما كان يقدر يخلص بكلمة. الله يحفظك. شوف حسين من قلبك عليه من طاح، برغم ما كان يقدر يخلص بكلمة. عندنا ايتام صارت ما تعدها جفوف، ينام بليلة لكن عينه على اللقمة. الربا تارس الدنيا ويحكي باسم حسين. حسين يريد واحد صدق يفتهم. الربا تارس الدنيا ويحكي باسم حسين. حسين يريد واحد صدق يفتهمه. الاخو كاره اخيم خاصمه من سنين، اظن حتى بثواب حسين ما يعزمه. الاخو كاره اخيم خاصمه من سنين، اظن حتى بثواب حسين ما يعزمه. الما يحكي ويا خيه ايش عنده يا ام عباس؟ الله يحفظك، الله يحفظك. الما يحكي ويا خيه ايش عنده يا ام عباس؟ الما يحكي ويا خيه ايش عنده يا ام عباس؟ ترى بقبره عطر عباس ما يشمه. الله يحفظك. الما يحكي ويا خيه ايش عنده يا ام عباس؟ ترى بقبره عطر عباس ما يشمه. النفاق بينهم ما مر ببال ابليس، وبيوم 40 حسين متحزمه. علي مالك الدنيا وعرشه كان بساط، واذا شاف اليتيم ببابه يحترمه. الطم الطم وابكي بس لا تزعل الحوراء. علي مالك الدنيا وعرشه كان بساط، واذا شاف اليتيم ببابه يحترمه. الطم وابكي بس لا تزعل الحوراء، اللي يدق بابك عليك الواجب تكرمه. اذا فعلا تريد المهدي ياخذ ثار من اهل البيت لازم تاخذ الحكمة. ومقطوعه حتى ما اطيل عليكم. ردا على قصيدتك. خلص العاشر، خلص العاشر والاخوان رحلت، وزينب على الشام مهضومة مشت، وبلش يخط المؤرخ بالكلام وما ادري ايش قال للضميره وكتب زينب فرعت. الله.